دعا ہے کریم خالق بابا سید محسن عباس شاہ صاحب دا پرخلوص اہتمام اپݨی بارگاہ دے وچ قبول فرماوے۔ بابا سید ظفر عباس شاہ صاحب دا سایہ سارے سراں اتے قائم راہوے۔ ذکر آل محمد بیان فرمیسن، ننھا ذاکر، شہنشاہ مصر، مداح آل عیبہ، سفیر عزا، جناب سخاوت حسین بلوچ آف کروڑ لالی سن۔ انہاں دے بعد ملک پاکستان دی نامور شخصیت، انتہائی معزز مہمان جناب صائم عباس نوتکی نوتک۔ انہاں دے بعد ملک پاکستان دی نامور شخصیت، قاری القصائد، استاد الذاکرین، بابا سید محمد حسین شاہ صاحب، بنگلہ یاسمین۔ بابا زیب بلند صلوات۔ بھیݨو، میں سید ہاں۔ میݙی والدہ مہراج ہسپتال فالج دی مریض ہے۔ کوہ پاٹسن دا حق سمجھ تے، خمس سمجھ تے میں غریب یتیم دی مدد کریسو۔ مولا امام حسین تہاݙے کاروبار اچ برکت پوسی۔ عرس دی قبولیت واسطے بآواز بلند تر صلوات۔ اللہ۔ نعرۂ تکبیر۔ خالق دا نام بلند ہے، بلند آواز نال چاؤ۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ جنہاں جنہاں بندے نام علی چنڳا لڳدے، ہتھ بلند، نعرۂ حیدری۔ درود بر محمد و آل محمد۔ اللہم۔ کوئی لمبی مجلس نہیں پڑھنی، فقط دعا دی خاطر منبر تے حاضر ہوئے ہیں۔ سب توں پہلے دعا ہے، خالق کائنات تہاݙے اس مقدس مقام تے ٹریا قبول فرماوے۔ بانیان صاحبان، بابا سید محسن آباد دا صف ماتم وچھایا، مولا امام زمانہ اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ اور جو مومن عزادار بیمار ہیں، صدقہ امام سجاد علیہ السلام دے تکلیفاں دا، مالک اللہ جلد صحت عطا فرما۔ اور جو مومن عزادار بے اولاد ہیں، صدقہ باب الحوائج شہزادی علی اصغر دے جھولے دا، مالک اللہ جھولیاں آباد فرما۔ اور جو لاوارث مومنین عزادار ایں دنیا توں ٹرے ڳئے، مالک اللہ جنت اچ اعلیٰ مقام عطا فرما، قبر روشن اور منور عطا فرما۔ ذاکرین عظام دا پڑھیا، میں حقیر دے چند الفاظ ملکہ شام بی بی اپݨے دربار اچ قبول فرماوے۔ مالک اللہ، لکھاں تے کروڑاں دی ہک دعا ہے، حقیقی وارث امام زمانہ دے ظہور تعجیل فرما۔ اپݨے اپݨے مرحومین دی مغفرت واسطے بآواز بلند تر صلوات۔ اللہ۔ اپݨی نوکری پاک دا آغاز چار سطراں توں کرݨا چاہنداں، اگر جناب دی توجہ ہووے تاں۔ میں کہ مقروض کیوں نہ ہو، یہ زمانہ حسین کا۔ مقروض کیوں نہ ہو، یہ زمانہ حسین کا۔ جب خود خدا ہوا ہے دیوانہ حسین کا۔ جب خود خدا ہوا ہے دیوانہ حسین کا۔ میں کہتا ہوں ملاں تیرے وجود پہ لعنت، دل میں یزید، پیٹ میں کھانا حسین کا۔ سلامت رہو۔ اے ہتھ کسے کمینے دے محتاج نہ ہن۔ میرا دل بݨ ڳیا جو ہک قصیدہ بابا جی سݨا ݙیواں۔ او بسم اللہ۔ قصیدہ بابا جی او پڑھݨ لڳاں، جیڑھے قصیدے کیتے بابا جی ڈھیر سارے عزاداراں حکم کیتے۔ اگر جناب دی توجہ ہووے تاں قصیدہ بابا جی پڑھ ݙیوں۔ ہک قصیدے آلی اچی صلوات پڑھو۔ اللہم۔ قلم درود پڑھ گھدے۔ لکھاں ثنا حسین دی۔ مولا سلامت رکھے۔ اے ہتھ کسے کمینے دے محتاج نہ ہوون۔ قلم درود پڑھ گھدے، لکھاں ثنا حسین دی، دعا تہاکوں ݙیندی پئی عظیم ماں حسین۔ بسم اللہ۔ دعا تہاکوں ݙیندی پئی عظیم ماں حسین دی۔ پہلا شعر بغیر تشریح دے۔ پورے پورے توجہ فرماوݨی ہے۔ خدا ہے چین آکھیا، اے سیداں دے چین کوں، خدا کوں ملݨا ہے تاں مل توں بادشاہ حسین کوں، خدا دے نال نال ہے رہائش گاہ حسین۔ بڑی بڑی مہربانی۔ یا علی، یا علی۔ سلامت رہو۔ مولا کسی دا محتاج نہ کرے۔ خدا دے نال نال ہے رہائش گاہ حسین دی۔ اڄ تئیں ذاکر پڑھدن جو حسین دا پہلا زوار حضرت عباس دی والدہ ہے، لیکن اڄ میں تہاکوں ݙسینا جو حسین دا پہلا زوار کیڑھا ہے۔ اے خلد وی تاں مُل نہیں، سخی دے پاک پیار دا، خدا ہے رتبہ ڄاݨدا حسین دے زوار دا، زوار پہلے خلق دے، سݨو خدا حسین دی۔ بڑی بڑی مہربانی۔ مولا سلامت رکھے۔ اے ہتھ کسے کمینے دے محتاج نہ ہوون۔ زوار پہلے خلق تے، سݨو خدا حسین دی۔ خیام دے اندر جݙاں جناب حر امام حسین علیہ السلام کول معافی منگݨ آئن تے جناب حر نے بار بار معافی منگی ہے، تو اس ویلے میرے مولا نے حر دے پاسے ݙیکھ کے پئے فرمیندن، حسن تے میݙی دنیا تے خصوصی ہک دعا ہے، توں ولا ولا نہ معافی منگ، اے حر میݙا بھرا ہے توں، اے حشر دی کچہری نہیں، ہے بارگاہ حسین۔ سلام ہے بابا جی۔ بسم اللہ جی۔ اچھا بابا، میں جو نوکر، میں جو لکھ واری پڑھ ݙیواں، حسن تے میݙی دنیا تے خصوصی ہک دعا ہے، توں ولا ولا نہ معافی منگ، اے حر میݙا بھرا ہے توں، اے حشر دی کچہری نہیں، اے بارگاہ حسین۔ بھائی، دعا تاں کریندے ٻیٹھے ہو۔ اچھا بابا، میں پڑھنا حشر تے میݙی دنیا تے خصوص ہک دعا ہے توں۔ بابا جی کیݙا وݙا کریم ہے حسین، حور دے پاسے ݙیکھ کے کھڑا آہدا ہے، ولا ولا نہ معافی منگ، اے حر میݙا بھرا ہے توں، اے حشر دی کچہری نہیں، اے بارگاہ حسین۔ بڑے بڑے مہربانی۔ اچھا بابا، تھوڑی توجہ کنے ہک اور شعر پڑھے ونڄو۔ امام حسین علیہ السلام کول جناب حر معافی منگ کے خیام دے دروازے تے ہن۔ خیام دا بابا جی پہرا کون ݙیندا؟ غازی عباس۔ جناب حر میرے مولا دے سامݨے آ کے ادب دا سر جھکا کے کھڑ ڳئے۔ بابا جی میرے مولا نے جناب حر دے سر تے بوسہ ݙتا ہے تے حر دے پاسے ݙیکھ کے پئے فرمائنن، توں حر تاں عاصی نہیں رہا، توں صاحب مقام ہیں، جیڑھے ویلے دا سݙ ہوئے، توں حر علیہ السلام ہیں، تیݙے کیتے ہے بھیڄیا رومال ماں حسین۔ بڑے بڑے مہربانی۔ بڑے بڑے مہربانی۔ مولا سلامت رکھ۔ اے ہتھ کسے کمینے دے محتاج نہ ہون۔ تیݙے کیتے ہے بھیڄیا رومال ماں حسین دی۔ اچھا، اچھا بابا، میں لکھ واری پڑھدا رہواں۔ توں حر تاں عاصی نہیں رہا، توں صاحب مقام ہیں، جیڑھے ویلے دا سݙ ہوئے، توں حر علیہ السلام ہیں، تیݙے کیتے بھیڄیا رومال ماں حسین دی۔ بڑے بڑے مہربانی۔ اچی صلوات پڑھو۔ اللہم۔ بڑی مہربانی۔ سوہݨا سݨاوے بابا جی۔ میݙا دل بݨ ڳئے جو ہک قصیدہ ہور وی ہو ونڄے۔ قصیدہ بابا جی میری زبانی نہیں، مولا عباس دی زبانی۔ کربلا دا میدان، مولا غازی میدان وچ آئے کھڑن۔ تے امام حسین علیہ السلام دا بابا جی میرا مولا تعارف پیا کریندے۔ تعارف کرا کے بابا جی میرا امام مولا نو لکھ دے پاسے ݙیکھ کے کھڑا آہدے، ذرا سݨو عباس توں، رتبہ ہے کیا شبیر دا۔ نیاز مولا۔ ذرا سݨو عباس توں، رتبہ ہے کیا شبیر دا۔ مولا فرمیندن، کعبہ ہے میݙے واسطے، خیمہ لڳا شبیر دا۔ بڑے بڑے مہربانی۔ کعبہ ہے میݙے واسطے، خیمہ لڳا شبیر دا۔ فوج دا سالار عمر سعد بابا جی اپݨی فوج توں ٻاہر ہے۔ تے میرے مولا دے پاسے ݙیکھ کے آہدا ہے، غازی توں کلھا ہیں، اساں 9 لکھ ہیں۔ بابا جی جݙاں کمینے ڳالھ کیتی، غازی توں کلھا ہیں، اساں 9 لکھ ہیں، اس ویلے بابا جی میرے مولا دے چہرے تے جلال ہے، تے 9 لکھ دی اکھ اچ اکھ پا کے پئے فرمیندن، او حکم ݙیوے جے میکوں 9 لکھ نہ اڳلا ساہ گھنے۔ او حکم ݙیوے جے میکوں 9 لکھ نہ اڳلا ساہ گھنے۔ زندہ ہیوے کر شکریہ ونڄ کے ادا شبیر۔ بڑی بڑی مہربانی۔ بڑی بڑی بابا دے بلند تر صلوات۔ سیداں دے کیوں قید چھڑیندیں، اللہ راہ سیاں دی۔ میں نوکر سی، موڈ کجھ ہور ہئی۔ لیکن بابا جی، بابے ہوݨاں دا حکم ہو ڳیا جو ویݨ اوہو سݨاوݨا ہے۔ ظالم دا دربار، ادھ رات دا ویلا، مولا باقر دا زخمی بابا۔ ایں کمینے دی آواز آندی، سجاد، تیݙے قیداں رہا ہن، وطن تے ول ونڄ۔ عزادار رنے میݙا امام، تے کمینے دے پاسے ݙیکھ کے پئے فرمیندن، کمینہ کیوں قید چھڑیندیں، اللہ راہ سیاں دی، تے کیوں بدل ݙتئی قانون، کمینہ ہݨ ݙا آ ڳئے۔ او بے وطناں کوں کیویں راہوݨ باجھ سکون۔ عزاداراں، کمینے دی آواز آندی، سجاد وطن تے ونڄ کے وس پوسیں۔ عزاداراں، جݙاں وسݨ دا نام آئے، میرے امام ٻاہندا ٻاہندا مٹی تے ٻیٹھے تے کمینے دے پاسے ݙیکھ کے پئے فرمیندن، کمینہ اساں وسݨ دے قابل نہیں رہ ڳئے۔ اساں وسݨ دے قابل نہیں رہ ڳئے۔ تے سݨ ڳالھ میݙی ملعون، ایں شام ݙیہاڑا او دیوار اتے میݙی ماء دے سر دا۔ میں نوکر سی، ہزار واری پڑھدا رہاں۔ عزاداراں، جݙاں کمینے بار بار آکھے، سجاد، کئی اڄڑے بادشاہ وس پئن، توں وی وس پوسیں۔ عزاداراں، میرے امام دی اکھیں کولوں رت ودھی ہے۔ رنے میرے امام تے کمینے دے پاسے ݙیکھ کے پئے فرمیندن، کمینہ او نہیں وس سڳدا، او جیندی ماء دا برقع او لہہ ونڄے وچ بازار جیڑھی ویڑھے وچ۔ میں نوکر تے ہزار واری پڑھدا رہواں، نہیں ٹر سڳدے تیں 9 9 میل۔ میں نوکر آخری ویݨ پڑھݨ لڳاں، جیڑھے ویݨ کیتے بابا جی تساں مومنین انتظار ہی ٻیٹھے ہو۔ میرا امام لڑھدا سامان چا کے زندان دے اندر آئے۔ ہک دید پھپھیاں دو کیتس۔ جݙاں میری آلِ سیݨ تے نظر پئی ہے، رت ودھ ڳئی ہے۔ اے منظر میری آلِ سیݨ ݙٹھا ہے، دوڑ کے پتر دے قریب آئی۔ سیدہ آہدے، اماں کمینہ آہدے قیداں رہا ہن، وطن تے ول ونڄ۔ عزادارو، جݙاں سجاد اے ڳالھ کیتی، اماں کمینہ آہدے قیداں رہا ہن، وطن تے ول ونڄ۔ عزادارو، اس ویلے میری سیݨ پتر دے سینے تے ہتھ رکھے۔ رنی ہے میری سیݨ تے رو کے پئی فرمیندی ہے، جھل جگر کرت نہ رو، پئے وطن تے ویندے ہیں۔ او جیڑھے تھی پئے وس ڳئے زنجیر لہیندے۔ میں نوکر سئیں، ہزار واری پڑھدا رہواں، میں نوکر سئیں، جھل جگر کرت نہ رو، پئے وطن تے ویندے ہیں۔ او جیڑھے تھی پئے وس ڳئے زنجیر لہیندے ہیں۔ بابا جی، روݨ دی کیڑھی ڳالھ ہے؟ ہر قیدی، ہر مزدور زندان توں ٻاہر ہن۔ میرے امام زندان میں نوکر سئیں ہزار واری پڑھدا رہواں، میں نوکر سئیں ہزار واری پڑھدا رہواں۔ زندان تاں خالی ہے، ودا کیکوں ڳولیندا ہیں؟ او انہاں پتھراں کوں کیوں ول ول کھڑا بوسے ݙیندا ہیں؟ غریب امام دی آواز آندی، اماں، اتھاں سر رکھ سمدی ہئی۔ میݙا دل ہے ݙیندے ہیں، اوندے سمݨ والے تکیے بابے کوں ݙکھائیندے۔ میں نوکر سئیں ہزار واری پڑھدا رہواں۔ عزادارو، میرا امام زندان اچ داخل آیا۔ فرمیندے، اماں، زندان دے ٻاہروں شام دے وسدیاں عورتاں آئیاں کھڑیاں ہن۔ عزادارو، میݙی سیݨ دی آواز آندے، سجاد، منت لا، زندان دا دروازہ کھول۔ بابا جی، زندان دا دروازہ کھلے۔ میݙی سیݨ شام دے وسدیاں عورتاں دے پاسے ݙیکھ کے پئی فرمیندے، میݙی وطن تیاری ہے، اڄاں سک ہووے کہیں کوں، او میں سر نوں جھکیندی ہاں، او پتھر مارو میں۔ واہ بھئی واہ، میں نوکر سئیں ہزار واری پڑھدا رہواں، میݙی وطن تیاری ہے، اڄاں سک ہووے کہیں کوں، او میں سر نوں جھکیندی ہاں، او پتھر مارو میکوں۔ میݙی سیݨ دی آواز پئی آندی ہے، جیڑھے سال ہنڈائے زیور گھدی نال ویندی ہاں، تہاݙا حاکم تھک پیا ہے، توں شام چھڑائی۔ میں نوکر سئیں، میں نوکر ہزار واری پڑھدا، میں نوکر ہاں، میݙی وطن تیاری ہے، اڄاں سک ہووے کہیں کوں، او میں سر نوں جھکیندی ہاں، او پتھر مارو میں۔ میں نوکر سئیں آخری میں پڑھی ونڄاں، زندگی دا پتہ نہیں۔ عزادارو، میݙی سیݨ آ کھڑی حمیدیہ بازار دے وچ، روندی وی کھڑی ہے تے ماتم وی کریندی کھڑی ہے۔ اے منظر امام سجاد علیہ السلام ݙٹھا ہے، دوڑ کے ماں دے قریب ہن، فرمیندے نے، ماں، قیداں تاں چھٹ ڳئن، ول روندے کیوں؟ عزادارو، رنی ہے میݙی سیݨ تے پتر دے پاسے ݙیکھ کے پئی فرمیندی ہے، اے